ادا هي وٺ. ڇڏ چريو هئين ته آخري ڏينهن آ ڌيء سان موڪلائي ته وٺ. موڪلائي ٿو جڏهن ٿي ويئي ٿو. توکي مون جيڪو پاليو اهو لڙهي ويو. او ائين ڪهڙا ئي سو مار به ڇڏ. او ڀاڳڙ جي ڪتي سان سمجهه تنهنجي شادي ٿي ٿئي. او دا. او ڄڻ نالي جو گٽر آ ڪتي جو پٽ. او ادا او تنهنجو ڀائٽيو آ ته تون ٿٿو ٿي مار پوي گهڻي کان پوء ويندو هليو نه ڇوڪري اڪيلي هوندي نه ڇڪي رکجانس. ڳالهه ٻڌ. ها ابا. هاڻي پر ڳالهه اها آهي مان هيڏي وڃان ائين موچڙ جي ريهه هجيس. بابا تون ٽينشن ئي نه ڪر ائين موچڙا هڻنديمانس جيئن امان توکي هڻندي. ائين ڪجان ماء تي وڃجان ائين ٺوڪيس ماڻهي بي افعالي هئي تڏهن ته مان کوسن کي ڏئي ڇڏي. هاڻي ٻڌ. ادا روڄ راڙو نه ڪر خوشي جو ڏينهن لڳو پيو آ بس هاڻي مهرباني ڪري چوندا ڪوراڙا سڀ نڪرو ته هي جوان پاڻ ۾ ڳالهائين. هاڻي توهان زال مڙس پاڻ ۾ ڄاڻو اسان گوراڙا وڃي ٻاهر ٿا ويهون. اوڪي ڀا وڃ وڃ نڪر نڪر گهر مان نڪرو گهر مان نڪر مان گرم لڳو پيو گهر مان گهر مان نڪر. مان تنهنجو پيء آهيان پٽ. مان تنهنجو پٽ آهيان بابا. پوء مار پئي پرڻايو اٿم ته مان مونکي گهر مان ڪڍندين. اوڪي نه آڳر تي ويهه هل. هل ٺيڪ آ ڪنهن شيء جي ضرورت هجي مونکي ٻڌاء. مان پاڻ ويٺو آهيان تنهنجو ڪجهه نه ڏي نڪر. هل ڀلا ٺيڪ آ وڃ. اهو اتي ڪر. ها ڇوڪري ڪنهن به شيء جي ضرورت هجي تون مونکي. مان ويٺو آهيان هاڻي تنهنجو ڇا وڃي. نه مان ڪنهن تي ٻئي تي اعتبار ڪندس تو تي اعتبار ناهي. نڪر. شل ڳاڙهو ڪپڙو ڏس ڦرڻو وٺيو ٿو وڃي مان نه. ڀلا نياڻي جي پار اٿئي ڀائٽي آ منهنجي. او بابا مان ويٺو آهيان. نه مار پوء ائين نه ڪر ماڻهو ٻڌ پيار سان ڳالهائجانس ٿڌو ٿڌو ڳالهائجانس. ٿڌو ٿڌو ڪنان ته مٿي ڪئي سپ لپاٽيا. هاڻي نالو پڇا ڪيان ها مائي. جي. جي چئو ها ائين نه ته ائين جي نه چئي زبان ڪٽي ڇڏيان ها. جي جي. ها نالو ڇا اٿئي؟ نالو؟ ها. نالو بابران شريف. واه واه ڪيڪڙو ڪيڪڙو. خوش ته ائين ٿو ٿئي ڄڻ ڀيڻ اٿاري. او مائي هو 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 هو. گهٽ وڌ نه ڳالهاء. چنگو ڀڃي ڌڙ نه ڪري ڇڏيائين ٿي. موالي جو پٽ آ ڪو مشڪري آهي ڇا؟ هاڻي هيئن ڪر ڳالهيون گهڻيون ٿيون. ديدار بازي ٿي وڃي. ديدار ڪندين؟ ها. منهنجو ڪندين يا مان تنهنجو ڪيان ديدار؟ منهنجو ته ديدار مان سمجهان ٿو مشڪل ٿو سگهين، ڇو ته تنهنجون پنهنجون ٻئي اکيون بند ڪجان. منهنجون اکيون بند آهن، اهو مون کي بابي سمجهايو. ها، ڇو ته متان منهنجي حسن جو تاب جهلي نه سگهين. ايڏو سهڻو آهين ڇا؟ دنيا جو آخري پيس آهين. الله، مان ڪيڏي خوش نصيب آهيان. اڃا شڪر ڪر سرمو ڪونه پاتو. سرمو ڪونه پاتو اٿئي؟ ها پايا پيو امان جهليو هو ڪتيا پٽ سرمو نه پا. مون چيو ڇو؟ چي متان نظر نه لڳئي. ها ها. هاڻي ائين ڪر منهنجو گهونگهٽ مٿي ڪر ته مان توکي ڏسان. گهونگهٽ ڪيان ڇو؟ گهونگهٽ نه گهونگهٽ مٿي ڪر. اڇا جيڪا ڪنات آهي اڳيان. ڪنات؟ هي جيڪا لڙڪي ٿي نه ڪنات. مار ڪوئي پڙهيل به ڪونهي ڇا ڄٽي جا صفا. ها پڙهيل آهيان ڇو؟ هن کي گهونگهٽ چئبو آهي. ان کي گهونگهٽ چئبو آهي. هل سيا گهونگهٽ مٿي ٿا ڪيون. ها. بسم الله يا الله هوشيار ٿي ويا. هي هي پري ڪر. ماشاءالله. ياهو. بسم الله. حسن جو ديدار ڪر. بابا بلو. بابا بلو بلو. ڪٿي آ؟ مان آهيان جي بلو آ. تون بلو؟ ڇالا مان بلو آ ٻلي هجي تون. بلو بلو ٿو لڳي صفا. ڇا ۾ بلو آ ٺوڙهو آ جي بلو آ. هيڏي مونکي مان مذاق پسند نه آهيان ڪندي منهنجو مڙس ڪٿي آ. ڇا جو مذاق آ مان آهيان مان ٺوڙهو ٺوڙهو. مار پوي بلا تون منهنجو مڙس ئي. ڪري ڇا ٿي خرچ ڪيو سڀ ديڳيون لاسيون ته منهنجي ٻه ٽي. ائي تون نه نه منهنجو مڙس ئي. هو ائين نه ڪر مان هوندو مٿانء. تون. ها ڇو مان آهيان مان آهيان ڇو. گٽر جا ڍڪ. ڍڪ نه ڍڪ نه مان چوان ٿو ڍڪ نه. ڍڪ نه ٻلي. وا بابا. تو مون سان شادي ڇو ڪئي؟ هن کي چئو نه گانگا ڍڪي. مان چيو ڪو منهنجو مڙس سهڻو هوندو هي ٻلو نڪري پيو. ڇا ۾ گهٽ آ. وا بابا. ابا اما. آ. هي ماشاءالله ڪيڏو سهڻو سکندو آ. نه منهنجي پيء کي نه ڪٽ، ڪٽ هن کي ڪٽ، هن کي، هن کي. ٿورو ٿڌي ٿي، ٿڌي ٿي. ههڙو شهزادو ٻيو مارڪيٽ ۾ اچي ئي ڪونه ٿو، آخري پيس آ. ابا ابا مار پوي. علي ٽنگ ڪري ڇڏي اٿئي مٿي ۾ مار پيس. ٽنگ ته اڃا مون پويان به ڪيو ته مانس چيڪ ڪريس. هيڏي ڇورا مائيء سان ڀلا اتي وڙهيو ئي ڇا؟ وڙهيو ڇا اڃا هٿ ئي ڪونه لاٿو آ ڪجهه ڪجهه آهي. ضد ڪري وٺي پيو چاچي کان پرڻا چاچي کان پرڻا مار پئي هاڻي ڦاٿي نه. ڇوڙ منهنجي چاچي کي طلاق وٺي ڏي. اڙي اڃا اڄ شادي اڄ ئي طلاق. بس اڄ آخر ڏينهن آ. تون اڳيان ٿي نه. ٿورو هٿ کي هلڪو رک. آخر منهنجو دادلو پٽ آ، ادي کي گهرايان. گهراء نالو مون ڪونه ٻڌو گهراء. نالو ڇا اٿس؟ نالو شهزادو اٿس. ڇا ۾ گهٽايو آ؟ ڀيڻا ڪو کوتو نالو رکيس ها شهزادو. چپ وري پادر کائيندي چپ ٿورو ٿورو. پادر هٽ هٽ هٽ. ادا او ادا او ادا ڀڄندو ادا. او ڪرڻي سريا پٽ هيڏي. ادا. ڇا ٿيو آ؟ بابا هي مون کي ڪهڙو مڙس ڏنو اٿئي. هيڏانهن هيڏانهن بيهه ڇا ٿيو آ؟ ابا هي پاڻ ۾ ٺهن ئي ڪونه ٿا يار تون وڏو آهين پر سمجهائين ٻنهي کي. ڏي خبر ڇا ٿيو؟ ٺهي ها؟ ڪاڏي بس. وٺي هلي؟ ها؟ اسان ڏي ڌيء پنهنجي وٺي هل. نه بس ڪئي هاڻي. مون بس ڪئي مون تو ڀاڳي مون اڇا پهريان پڻهين کي ڇا پيو چوين ڪيئن پيو نچي؟ منهنجي شادي لک لعنت اٿئي. هاڻي ڪر نه. نه مون بس ڪئي. ڊانس پيو ڪرين. مون بس ڪئي. بابا مون بس ڪئي مان ها ها. راز خوشيء سان ڪرائي. بلڪل ڪرائي. تنهنجو ڪجهه نه وڃي. ڇو ڪجهه نه منهنجو پيء آ ڇو. تنهنجو پٽ مون کي قبول آ مان پنهنجي گهر رهائيندو. او بابا پٽ بچا پٽ مري وڃي. هاڻي تنهنجو ڪجهه نه بابا هاڻي ڏس نه. ڇورو ڄاڻي اسان ڄاڻون. نه بابا هن. ڇا ٿو چئين؟ مون سان شوق ڪئي نه شادي ڪرڻ جي. هن ڪري ئي گگهه چئه. هن ڪري ئي. ۽ نچي ڪيئن پيو؟ چپ ڪر گپ وارا ڇا ڪري هجي. نچي پيو. هاڻي ڏي نه منهن. شادي ڪرڻ آ سولي. ٻڌ هاڻي ڪئي ٿي نه شادي هاڻي منهن ڏي ٻه ٽي ڏينهن نه گوڏ لاهينداسيس پي. بابا بابا گوڏ. اي وري فيشن ڏسيس. گوڏ نه ٻڌي آيو. گوڏ نه لاهيندا. شادي ٿو ڪري. هتي نه ماريوس هتي نه ماريوس مهرباني ڪيو مون کي الائي ڇا ٿو ٿئي. ڪاڏي ٿو وڃي؟ اي ڀڄي ويو. ڀڄي ويو وڃيس نه پويان. مان وري وري پاتر هڻندس. ها ها ڀلي پوء پاڻ ۾ ڄاڻو منهنجو ڪجهه به نه وڃي. مهر پيس هر مڙس سچ ڪر چاچي ئي ٿي سان پرڻايو چاچي ئي ٿي. هڪ ڪهاري هڻي منهنجي ڇوري جي ٻيڙي مٿي ۾ ٽنگ پاسي ۾ ٽنگ چئي ٿي پويان ٻيو به ٽنگ ڪيو اٿمانس. اهو ته قدرتي هيس نه ڇوري ڪوڙي به ٿي هڻي. خير هاڻي اسان جو ان ڳالهه سان ڪجهه به نه وڃي. مان وري چوان پيو ته هاڻي ڀلا موقعي جو فائدو وٺان. ڇورو به نڪتو گهرئون هاڻي ٿياسين اڪيلا. اچي هي وٺجين. ايتري جاء ڇڏيون نه جو سيد کي گهرايون. سائين.